ما در صحیفه نوبتی قرار داریم. نوپوره نامی کدام اشیا نامی چی به خود همان چی موافق نیست و شما اون پیشنهادی دیگر دارین، شاید پیشنهادی نو دارین، ما میشنویم شما رو. الو. الو. بله سلام علیکم. و علیکم. نام شما چی است؟ من قیومیدین. قیومیدین شما صنف چی هم میخونین؟ من صنف هشتم. قیومیدین سلامت باشین. نامی چی به خودش موافق نیست قیومیدین؟ درباره نام انسان است. مقصد من همین را گفتم میخواهم که بسیاری مردم وقتی که فرزند تولد بشود نامی پیغمبر خدا را میمونند، محمد. خب همین نامی همین خیر میگویند، بزرگان میگویند که نام گداست، به هر کس ماندن میگیرد، اما همین درست نیست، چون که مردمی توجیه نمیدهند که نامی فرزندشان را محمد میمونند. وقتی که فرزند آنها یگان گناه میکنند آن را میگویند که در پدرت نالد محمد صغیره مثل وقتی گپا میگویند و فکر نمیکنند که چی را دشنام کرده استاده. یعنی باندیشه شما باید نمانند نامی محمد، نامی عموما یگان پیغمبر باید در فرزندان مونده نشودن به فکر شما؟ نه این خیلی بمانند نه که خیلی دشنام نکنند. من بسیار آدم ها دیدم که دشنام میکنند فرزندان خودشون ها؟ بله بله. سلامت باشین، سلامت باشین. تشکر برای شما. این شنوندهایی که واقعا هم داریم خردسالن سین سالشون، هرچند که خوب خورد است اما ببینین که بسیار یک اندیشه های سالم دارن. مقصد باید گذارن نام این اونجای پوشیدن نیست که باید نام نمانن، مانن البته، ولی احترام همون با جورن گفتن این شنونده ما بهترین. نفس ما از تپش قلب شماست. 174 FM. ما شما رو امکان داریم که بشنویم. سلام علیکم. سلام علیکم نوروز جان. علیکم سلام. نام شما چی است؟ شما خوب است؟ سلامت باشین، سلامت باشین. همه پسر بچه ها بسیار خوب خیر کردن. پدر و مادران که همه جامعه دشنام ها رو اگر از بین برن بسیار خوب میشد. بعد یک چیز دیگه یک نامی هست که به خودش موافق نیست، همین را ذکر کردن. خوب بازار مقصد بازار ماشین میری، خب میگه اکا همین واگن های، میگه نه اخی ماشین، نه اخی همین واگن های اکا، نه اخی اکا میگه ماشین های، نه اخی میگه تمارا نفهمیدی همین گشتگه یا واگن های. نه خیلی گپا هست ده طرز فهموندن این واگن های اکا این واگن های بله. خب درست مقصد همین چینده کنن مقصد همین چیزا ایبان براوده گپایی که در همون چیزای خودش موافق نیست. سلامت باشین، سلامت باشین. خوب باشه. تشکر برای شما. امکان شنیدن نفر دیگر هم هست. مرحمت. 44 645 32 زنگی بعدی. سلام. بله سلام علیکم. علیکم و علیکم السلام. بلندتر صحبت کنین و رادیوتون رو پستر کنین. مرحبا. نامتون چی است؟ سفرعلی. سفرعلی. نامی چی به خودش موافق نیست؟ نه با نامی گفتنی بودم که یک برادر گفته گذاشتن نامی تنگین گفتن. خب نامی اصلیش نمیدونستم، من خواستم گفت زنم نامی اصلی همون تنگین چی است؟ نامی حیفچو. نفهمیدم. حیفچو. نه حیفچو نه خیفچو ها؟ البته خیفچو. سلامت باشین. سلام. همون برادر اگر گوش کرده باشن همین از یادشون ندارن، آدمایی که نمیدونن همین نامی تنگینه گوششون بگیرنده. خیفچو در کجایی که دیگه شما تنگی ندیدین دیگه خیفچو گفتم مراجعت کنین. خیفچو با همین خر برین ایخچو نگوام. خیفچو. بله. سلامت باشین. تشکر برای شما. تشکر براتون و اندیشه ها گوناگونن. ببینید که با بعضی از چیزا رو ما میتونیم بفهمیم. واقعا هم تو این زمان ما هم نمیدونستیم که مثلا تنگیم این نام اصلی اش چی است و نام اصلی تنگیم ما شنیدیم. الو. سلام علیکم. سلام علیکم. نام شما چی است؟ نام ما اهل‌الدین. بله. سلامت باشین اهل‌الدین. سلامت باشین. شما راننده هستید من فکر میکنم اما قسمای احتیاطی ماشین همش میدونین. شاید اون قسم احتیاطی چنبرک. خوب چی دارم؟ شهر میگردم نگاه میکنم که نوشتگی در تنهای نامبوی خونه که نانی اوچگی. نانی اوچگی. خیلی
نونبوی خونهش نوشتین میدونن اون مردم مقصد نانی آچگی میگن میبینی که 3-4 تا مردک در اونجا خمیر شورده است دست قبلی نه در اونجا یکون روچه نیست فقط اوتا فقط اوتا سلامت باشین تشکر برای شما خب بهترین هستن شنوندهایی که واقعا هم این اندیشه های بسیار خوب دارند و ولی ما نفر دیگر امکان داریم میشنویم. الو سلام علیکم. سلام علیکم. نام شما چی است؟ مهراج مکه نوروز. مهراج سلامت باشین. مرحمت. توضیح کرد. تشکر. همین بیشتر که تو میشنم میگن رادیو نوروز همون یا که رادیو صبحان همون میگن. بله رادیو نوروز رادیو صبحان. خب همیشه میگم نوروز همون چی میگه میشنم یا کام رادیو صبحان همون چی میگه. سلامت باشین. بسیار شما میدونند این گپا رادیو امروز بله بله رادیو امروز نمیگن نه رادیو نوروز همون چی گفته سلامت باشین تشکر برای شما همین سلام ما را برسونن و بگین که دیگر رادیو امروز است رادیوتون بلند کردین میروجدین در آخر صحبت سلامت باشین تشکر برای شما نفر بعدی سلام الو بله سلام علیکم شما بخیر شما نیز بخیر باشد نام چی به خودش موافق نیست با فکر من که نام چای کبود میگن چای کبود خب در اصل وای چای تماما کبود نیست چی است بلکه سبز است نه برام خب بسیار آدم یا تا چای کبود داره یا تا چای کبود بیارم خالی برام خمیزون با فکر من که همین چای کبود نیو اصلا نمیدونم اینا بعضی از نفرها چای فامیل میگن این فامیلش چی است اکنون فامیل چای فامیلش اگه میدونیم چای سیاه هست و در اصل سیاه نیست تو سرخ است خیلی سرخی برنگ است همین خیلی است نه یا اینکه اکای نوروز سبزی خب سبزی میگن مقصد درگام جوای سبز نیست نه که با سبزی میگم سبزی میگن این سبزی را چی نام باید گذاریم سبزی را بخی سلامت باشین تشکر برای شما ما صحبت رو در بخش نوپورا ادامه میدیم و موضوع ما چنین بود که کدام تجهیزات کدام اسباب چی چیزی هست که نامش به خودش موافق نیست. بله سلام علیکم نامتون چی است؟ سلام علیکم من ناصرالدین نوی رودکی. سلامت باشین. من دمو اویدی خاکی اشیا گفتن میتونه نمیتونه ممی روحی سفید میگم. خب سو کدوم میره که اون های سو روحی سفید میگم. روحی سفید خب روحی سفید روح سفید نمیشه تو روح سفید نمیشه ها یعنی روحی چی بگیم بعدی رمو چی بگیم اویدی نکوی نوروز امو اکا گاب زدن کسان که خایچو هستن اما خب خوب میبوشد نوم اساسی همون خب خوب خب بله علیکم سلام مهراج مکه سلامت باشه مهراج میشنم شما را امیر اویدی گفتن چای فامیل گفتن کنه خب چای فامیل خب یه روز جاشتگی بودم بعد امیر رفقای پدرم افغانستان بودن بعد گفتن هم چای فامیل بعد گفتم چی من چای کبود میکنم شما فامیل گفت فامیل اصلا گفت کلمه انگلیسی گفت ما بسیارتر گفت استفاده میبریم همین میشه میگم که یک چای خانگی میشوده نه اصلا زیلون چای میگن کو اما در طرفای گفت ما اینا دیگر جاده گفت میشه فقط چای خانگی مثال چای اویلوی چای فامیل این معنی را دارد فامیل اکی چیه که اویلا میشه اویلا بله یعنی چای فامیل یعنی این چای اویلوی بندشه شما بندشه همون نفرونه چای خانگی معنوش ده خانگی بله سلامت باشین تشکر برای شما تشکر مهراجدین این اصلا نفرونه که با اندیشه های دیگر هم دارن اندیشه های جالب ما یک زنگ تلفنی است الو سلام علیکم علیکم سلام من در باره یک گفتنی هستم مثلا در نامتون نگفتن اول نامتون نگفتن محمد علی سلامت باشین بسیار گوش میکنم همین برنده ها بسیارتر در رادیو تلویزیون کلمه انتقال استفاده میبرم مثلا میگن که گریزه ها را از عراق با فلونجا انتقال دادن این خنداور نیست معنیش نه باید اصلا این خیلی شود مثلا گریزه ها را فلونجا گذروندن یا فرستادن بردن بعد کلمه انتقال این تماما چیزی دیگر است
аслан интиқол ба маънии ин ягон маҳсулот ё ин ки бори таҷҳизот бояд интиқол бале инаро истифода кунанд маънии аслии интиқол аммо дар шахсият агар бошад дар шахсияти масалан як нафар албатта мисле ки шумо қайд карден бояд бурда шуд ё ин ки масалан гузаронда шуд ё ба ҷо карда шуд бояд шавад не ки интиқол ман ҳайрон мешавам ин чӣ ман нафаҳмидам интиқол албатта саломат бошин саломат бошин ташаккур барои шумо салому алайкум салому алайкум алайкум салом номи шумо чи аст номан достӣ саломат бошин чӣ номам чӣ нестам розӣ ба мерам алиш када метонам барои чӣ не шумо метонед ки агар ман ду усул аст ду роҳ аст роҳи аввал ами роҳи ҳуҷҷатӣ аст ки масалан ҳамаи ҳуҷҷатотонро аз нав ҷамъ мекунед ва бале аз ҳамун шаҳодатномаи таваллуд сар карда ҳама ҷамъ мекунед меред номтонро иваз мекунед аммо роҳи дуюмаша нишон диҳам роҳи дуюмаш нам як гов аст гӯсфанд аст намедонам якта хун мекунед тамоми ҳамсояҳоро хештавороро ҷамъ мекунед мегӯед бачаҳо ин ҳами мақсади серано достӣ меган ман серано достӣ меган хай намедонам агар ягон усули дигар ягон нафар бо пешниҳод накунад барои шумо чизе ки мо медонистем ҳамин аст байни билед ман достия правомам достия ки нома ба шумо гузошт чӣ ба розӣ нестен намедонам мондан кадаме монда ба чӣ ба розӣ нестен шумо охира достиам нома шояд ягон маънӣ дошта бошад не ҳаки ҳамун кампиро мондагиам саломат бошем хай намедонам ман дигар ягон тавсия дода наметавонам ду тавсия буд ки ман барои шумо гуфтам саломат бошен ташаккур барои шумо ташаккур баротон ва нафари дигар аст бо мешунавем салому алайкум алло салому алайкум салому алайкум номи шумо чи аст номи ман шаҳло марҳамат номи чӣ ба худаш мувофиқ нест шаҳло кани ман нами гуфтанӣ будам ки як таом аст шакаро бохи шакару об намешавад ку ами чака об бошад хай ҳа қурутобаш мешавад ина қурутоб хай ку бохи бошад шакаро бохи ҳеҷ мувофиқ ба номи худаш нест ҳамин нома ки монда бошад ҳами абхода кира биёвем ку намедонам амина мисол бести фикр кунӣ ягон одаме ки навшогир бошад шакаро ку бигӯй мехезад шакару об мекунам ё дар пеши хушномандаш мемонад саломат бошед ташаккур барои шумо алло бале салому алайкум номи шумо чи аст номи ман дилшод номи чӣ ба худаш мувофиқ нест шумо охирин нафар ҳастед ва фикр мекунам ки шояд ягон чизи ҷолиб пешниҳод бикунед беҳтарин вай номи як рӯз як аз мағоза як шоколад харид кардагӣ будам бале нависондагӣ ки памирская шалковица памирская шалковица дар нива мекушам тут мевагие ки дар камтарин мамлакатҳои дунё аст мевагии мисол тоҷикии хизмон номаш тут аст лекин нависондагӣ ки памирская шалковица ин номи кирмак аст кирмаки пилла ин номи кирмаки пилла аст ина хоб саломат бошен ташаккур барои шумо ин охирин нафар буд ва фикр мекунам ки воқеан ҳам тавонистем ки аниқтараш чанд маълумоти нав чанд калимаҳое ки воқеан ҳам ба худашон муносибу мувофиқ набуданд бишунавем анҷоми бахши нопурра хуб ва бовар дорем ки нафароне ки оли моро тамошо намуда истоданд дида истоданд тариқи сомонаи ютуб бисёр чанд чизи дигар онҳо ҳам тавонистанд ба худ бигиранд ёдрас мешавем ворид мешавед ба ютуб навишта мекунед наврӯзи файзалӣ бо ҳарфҳои англисӣ обуна мешавед ва беҳтарин наворҳое ки мо пешниҳод мекунем метавонед шумо тамошо кунед